بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں ارشد بہزاد۔ اڄ اساں پروگرام سرائیکستان ٹی وی دے نال ولا حاضر ہیں جناب ابراہیم غوری صاحب دے نال۔ اڄ ابراہیم غوری صاحب دے نال سنگت کریندے پئن طبلہ نواز شوکت علی، انہاں دا تعلق وی جامپور دے نال ہے۔ تے اڄ ساݙے نال مہمان وی ٻیٹھے ہن، سرائیکستان ٹی وی دی ایم ڈی محترمہ کائنات ملک صاحبہ وی موجود ہن۔ ساݙے ہک بہترین دوست، بہت اچھے شاعر، نوجوان شاعر ندیم نصرت وی ساݙے نال موجود ہن۔ تے اڄ اساں سرائیکستان ٹی وی دے ہی پروگرام دے وچ غوری صاحب کولوں مزید کوئی سوہݨے سوہݨے اڄ گیت سݨسوں۔ جی غوری صاحب، اڄ ساکوں کیا سݨیندے پیو؟ اڄ سئیں غزل سݨیندے پیوں۔ غزل سݨیندے پیو، سرائیکی غزل؟ سرائیکی غزل۔ ماشاءاللہ، کیڑھے شاعر دی غزل ہے؟ اے غزل سئیں انعام اللہ بادل صاحب دی، جیڑھی کہ حال اچ میں ایندی ریکارڈنگ کرائی ہے۔ جی سر۔ بہت خوبصورت غزل ہے اور چلدی پئی ہے۔ اچھا، لوگ بڑا پسند کریندے پئے۔ ماشاءاللہ۔ میں سوچا بھئی چلو تہاکوں اس دوبارہ ولا سݨا ݙیواں۔ سرائیکستان ٹی وی دے ناظرین کوں وی، جی، جی، بالکل۔ سرائیکستان ٹی وی دے ناظرین کوں اڄ غوری صاحب سرائیکی غزل سݨیسن۔ سݨدے ہیں غوری صاحب کولوں سرائیکی غزل۔ واہ واہ۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ ہتھ جوڑ نیاز دے نال آہداں۔ واہ واہ، واہ واہ۔ بھائیوال مذاق نہ کیتی کر۔ بے شک، بے شک، واہ۔ میں خوش ہوواں یا رنج ہوواں، کہیں حال مذاق نہ کیتی کر۔ ایویں ڳالھیں ہاں کوں لڳ ویندن، من ڳالھ مذاق نہ کیتی کر۔ ہݨ بادل دل اے نئیں سہندا، میݙے نال مذاق نہ کیتی کر۔ بہت شکریہ۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ اے دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو، ݙکھایا نہ کرو یارو۔ شعر قابل غور۔ صحیح، صحیح۔ نہ ہووے پھر تاکھیا چا، خدا حافظ فقیریں کوں۔ نہ ہووے پھر تاکھیا چا، خدا حافظ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو، تڑھایا نہ کرو یارو۔ دا شیشہ، ݙکھایا نہ کرو یارو۔ کہیں کوں ذات دا شیشہ، ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ جو منہ دے لفظ ہن تلوار کنوں زیادہ اثر رکھدن۔ جو منہ دے لفظ ہن تلوار کنوں زیادہ اثر رکھدن۔ کہیں کوں سخت لہجے وچ الایا نہ کرو یارو۔ کہیں کوں سخت لہجے وچ الایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، غوری صاحب۔ غوری صاحب، کیا بات ہے، یہ گیت۔ مہربانی۔ ماشاءاللہ۔ سرائیکستان ٹی وی دا اے پروگرام سر سنگیت، میں خصوصی شکریہ ادا کریساں اپݨا محترمہ کائنات ملک صاحبہ دا، اڄ اتنا خوبصورت پروگرام ساکوں سݨݨ کوں ملے تہاݙی وجہ توں۔ تے انشاءاللہ ناظرین، آئندہ وی ایں طرح دے پروگرام سرائیکستان ٹی وی تے، میں گزارش کریساں محترمہ کائنات ملک صاحبہ کوں، ایں طرح دے پروگرام ناظرین تہاݙی نذر کریندے رہ ونڄن۔ ہݨ گھنسوں اجازت، انشاءاللہ ولا کہیں پروگرام تے ولا حاضر تھیسوں، غوری صاحب کوں ولا تکلیف ݙیسوں۔ ہوں وقت تک اجازت، اللہ حافظ۔ شکریہ سئیں، ٻہوں شکریہ۔